زانتنت و نام گپتنت، کمکے مئے واسطہ بگوشت واجہ۔ ہاں جی واجہ، انچو کہ ما اے گپا اتاں کہ مئے پٹ و پولکاراں مختلفیں حیال پیش کتا نا۔ بلے۔ نو ای نہ گوشتا کہ ایش بازا گوشتا کہ ایشاں شاعری کتا، بازاں گوشتا کہ اے ہما دور ء دگہ شاعراں ہمے کارستاں ڈائیلاگ داتا۔ نو ہمے وڑا مطلب شے کہ آ واقعی تئی گپ بجائیں، گپ راستیں کہ مئے کلاسیکل شاعری توکا بلوچی اقدار باں، بلوچی درائیں چیز گندگا کاں۔ انچو کہ یک نمونے ما اے وڑا گوشاں کہ میر چاکر خان ء رند ء کہ آ وتی جنگ و جدل ء پشومانی ء بابت ء گوشی کہ سیوی گوڑ و گرداں بات، دریں گوہر ء مرگاں بات، گوہرام شہ دجا بیجا با، نے بات گرو نے گنداوا۔ ژائب صدبنگوئیں ورنایاں کہ پاگش پہ کہی بہ بستاں، بورش بے لگاماں تاتکاں، آہاں پہ نشان یکے نیست۔ اے آئی ء قسم ء پشیمانی حوالہ ء شعرے واجہ کہ میر چاکر خان رند ء۔ بلے۔ و آئی درائیں واقعی شعرانی توکا باز خوبصورتی ہستیں، باز بلوچ ء دراہیں مزاج، بلوچ ء نفسیات، ہما زمانگ ء بلوچ ء حالات، بلوچ ء جاور، بلوچ ء چپ و چاگرد ء بیرگیری بہ بی، دراہیں چیز وتی جاگہ گندگا کاں۔ او آہانی یک دگہ یک وڑا اے وڑا ہیں کہ سبزتاں تل و سنجتاں تازی، کرداتاں مولائی دپے شہجو، چاکری ہاریں گورما چرتاں، یا گورے میش و مادگی ہتکاں، یا گورے جت برنگیں ڈاچی، ہاں۔ یا گورے ہوتوں زری سہتاں، قائمیں دہکان و مرد مزن وانیں۔ بلے۔ اشی توکا انچو گندگا کہ ہما زمانگ ء فطرت مراد شیں کہ ہما قدرت گندگا کیت ہیں۔ مطلب آئی توکا دگہ نہ زبان یے، نہ راج یے اثر نیست ہیں۔ پرچہ نہ آ وقت ء رسانک میڈیا ء اثر نیست ہیں۔ ہمودا بلوچ کہ سبی و سنی شوران ء چاکر و گنداوا کہ بلوچ نشتگاں، چاکر و گوہرام لاشاری ء درائیں مردم، آ وتی میش ء گپا جاں، وتی مادگ ء گپا جاں، ڈاچی ء گا، وتی کور ء گا، وتی کہچر ء گا، آئی توکا وتی درائیں میتگ، وتی زند گندگ تے، وتی چاگرد یک وڑی گندگا کیت۔ بلے۔ من چہ سرا منتگاں، ہچ عقل و ہوشا رپتگاں، ہاں۔ جتی کمیرا چلکتگاں۔ نو ای بند بند وتی داگ داتگاں۔ ای نو مطلب ای شاعری توکا تو گندگا کینے کہ شے مرید وتی پورے جسم کہ داگ داتا، آئی وتی اظہارا کنگا ہیں۔ ہاں۔ ہمے وڑا اگاں ای حسابا چارگ بی، شے مرید دگہ کہ چونکہ تو گو آنی چہ ماہ شرتریں ماہ گبارے مان دپا، آنی چہ شیرا شرتریں شیرا گپ و گجے سرا، آنی چہ درستاں شرتریں شمس و سہیل درور انت۔ مطلب ایشی توکا ہما چہر و شبین تشبیہ ہستیں۔ تشبیہات آئی توکا تشبیہات ہستیں۔ و آ شے مرید مطلب ہر خوبصورتی چیزا چی انگا آنیا بالا کاں کہ آنی انگا درستاں شرتریں۔ تو لازم ایشانی توکا خوبصورتی، براہداری ہوں درانگازی بوگائیں کہ بلوچ جنک کے توصیف بی، آئی خوبصورتی، براہداری ہم آنی وتی خوبصورتیں رنگا پیش رہے ہیں۔ چونکہ مست توکلی سمو نازینتا، آئی توکا ہما بلوچ جنک کے کہ ہما خوبصورتی ہستیں، آئی سنگینی ہستیں، آئی درائیں چیز ہستاں، آہاں وڑے نہ وڑیا گندگا کیتیں۔ ہمے وڑا اگاں ما چاریں بالاچ ء یک شعرے، اے وڑائیں کہ بالاچ ء الار باتاں پہر، جوریں دشمنا باتاں زہر، ہر روچ کنے راجا قہر، مات پہ بستگاں ایران انت، گوار پہ چوٹ بروتیں براتاں، وسیگ پہ وتی زاماتاں، کاٹ پہ سموئیں کولیگاں۔ ہاں۔ اے بالاچ ء بیرگیری حوالہ کہ مشہوریں کہ آ وتی برات ء دودا ء بیرا گریت، ہاں۔ او پوریں زند ء، او زند ء شاعری کاں، او شاعری توکا وتی زہم ء توصیفا کاں، او وتی بہادری توپا کاں، وتی جوش و جذباتاں دیما انگازی کہ ماں بلیدی آں بیرا گراں کہ منی برات کشتا۔ و آئی خوبصورتی شاعری، مزاحمتی شاعری گوشگ بی۔ ہاں۔ آئی توکا جذبہ است ہیں، چونکہ بلوچ بالاچ بابت گوشن کہ بالاچ بیرگیرا مشہور ہیں، بالاچ مزاحمتی شاعری ء درپشناکیں استال ہیں کہ آئی توکا ہما بلوچ ء ہما جذبہ، بلوچ ء بہادری، دلیری، ایشی توکا خوبصورتیں عکاسی کیت ہیں۔ نو ہمے وڑا اگاں حمل کلمتی ء بابت ء ما گپ جنیں، آ ہم کلاسیکل شاعری ء یک بہرے۔ حمل کلمتی ء بابت ء گوشاں کہ حمل جیئندی گوشاں، حمل ہوت، ہوت ای بنیاد ء گوشاں کہ خاندان نام ہوت، کلمتی علاقہ حساب ء، جیئند یہ پتے کہ 15می کرن ء کہ رند و لاشار کہ دا سنی شوران و اینگو جنگا باں، گڑا حمل گوں تیاب دپا پرتگیزاں گوں جنگا بی۔ بلے۔ پرتگیز لوٹاں کہ ما ہندوستان ءَ تیاب دپا قبضہ کناں، او شما بلوچستان ءَ کنیں۔ و ادا ہم میر حمل کلمتی ءِ شاعری دیما کیت۔ آئی ءِ شاعری دو بنیاد ءَ، یکی گوں آئی ءِ جن ءَ گوں الگ بوگ، جدا بوگ، پرچہ کہ آ گرفتار کناں، دزگیر کناں، مسقط ءَ بند کناں، آ گوں مہگنج ءَ شاعری، عشقی شاعری، دومی ءَ گوں بہادری ءَ گوں وتی دلیری ءَ اظہار ءَ کن۔ ہمے وڑا میر کمبر ءِ شاعری ءَ بچارے، چاکری عہد ءِ یک نامداریں شاعرے و بامردے و آئی ءِ شاعری بامردی بلوچ راجدپتر ءِ تاکانی تہا شرمیں وڑے نبشتہ کنگ بوتا، پرچہ آ یک دلیر و جوانیں زہمجنے بوتا۔ بلے۔ میر کمبر و سبزیں سگار، زہما جن و ناما درا، نام مسترانی نوک بیت، کب پیرکے ہمبو بیت، یا اے کمبریں دریا دلیں، بنت و دہان ءِ واجہ انت، لاشار ءِ اولاد ءِ نر انت۔ مطلب، آئی توکا بہادری و دلیری گندگ ءَ انت۔ و بیبگر ءِ بابت ءَ گوشن کہ میر چاکر خان ءِ گوارزت بی و بیبگر گراناز ءِ عشقی داستان ہم است انت۔ و بیبگر ءِ بابت ءَ گوشن کہ یہ بلوچی اولی ڈپلومیٹ ہیں، آئی ءَ شاعری ہم کتا، آ بہادر ہم بوتا۔ و آئی ءِ بعض حوالہ گوشن کہ اگاں آدگہ شاعر نہ بوتیں، بلے بیبگر ءِ شاعری است انت کہ آ اور واقعی شاعری بوتا۔ اے گپا گیشتر بیبگر ءِ حسابا گوشاں۔ و بیبگر ءِ بابت ءَ گوشاں کہ آئی ءَ رند و لاشار ءِ جنگ نہ کنگ ءِ واسطہ مزنیں کوششے کتا۔ و آئی ءِ ہوں شاعری دیما آتکا و باز خوبصورتیں شاعری یے۔ اگاں آئی ءِ ما بابت ءَ گوشیں کہ بیبگر شاعری ءِ دور چاریں گندا بامردے، بلے گراناز ءِ مہرانی پاہارا بلے۔ آئی ءَ سک بیوار کننت۔ ہاں۔ آئی ءِ شعرانی ترا گراناز ہم شریں وڑیا سہرا بیت، بلے بیرگ ءِ شاعری ءِ مستریں نشان آئی ءِ جند ءِ بامردی و دورگندی انت۔ بلے۔ مطلب بامردی، بہادری، دورگندی مطلب دورچاری انت، عقل مندی انت۔ من ہواں بیروگاں کلامانی، او تو منی بیلی ءِ سلامانی، ہاں۔ کہ کول ترا ماڑی ءِ بنا داتوں، من وتی قوم ءِ موکگا کاتکوں۔ بلے۔ اے آئی ءِ یک رنگے مثالے۔ و شہداد ءِ بابت ءَ گوشاں کہ اے میر چاکر ءِ چک انت و آئی ءِ یک نامداریں شاعرے۔ آئی ءِ بابت ءَ گوشاں کہ آئی ءِ شاعری ءِ بنگپ و ہیال آئی ءِ وابانی بے دروریں بانک، آئی ءِ لوگ بانک مہناز انت۔ بلے۔ سمجھے اتکو؟ شہداد و مہناز ءِ عشقی داستان ءَ، او بلائیں عشقی داستانے کہ آ یک آئی اپوگی بی، اپوگ اشاں جدا کن و یک سازشے بنیاد ءَ یک پندلے ءِ باپشت ءَ وھدے مہناز ءَ سن داتاں۔ بلے۔ مہناز ءَ وتی بے گناہی و بے میاری ءِ جہد و شہداد ءِ دل ءِ تراکینگ ءَ گوں ہومر ءَ آروس کرت۔ پدا ہومر ءِ سرا کہ الزام جنگ بی، آئی گوما آروس کن، سور کن۔ پدا شہداد الزام جن کہ ہومر ءِ گوما تری عشق استیں۔ گڑا شہداد بے تاہیریں دل ءَ آسے جمبور بوت۔ آس ءَ ہما وہد ءَ دگہ ہچ جپے کشت، وہدے شہداد ءَ را مہناز ءِ بے گناہی ءِ راستیں حال سر بوت، آ گوں وتی دل ءِ لہڑیں پہاراں گوں مہناز ءَ اے رنگ ءَ تران کنت۔ جو تئی بر و بیدے برتنت، انچو گوں زبریں کنجراں بستنت، چو ہما کوہیں جامگ ءَ درتنت، تو لائق ءِ چوشی ءَ نئے مہناز۔ اے مطلب اش کہ ہما شہداد ءِ گوشگ انت، مہناز اے گوشگا انت کہ شہداد ءَ چین کنگا انت کہ تو من پرواہ نہ کت، تو منی خیال نہ کت، و مرچی تو دیست کہ ما گوں کیا گوں عمر ءَ گوں سانگ کت۔ نو ای یک خوبصورتیں۔ اچھا، بانک مہناز اگاں آئی ءِ شاعری ءَ بچارے، پرچہ کہ بانک مہناز بلوچ راجدپتر ءِ تاکانی تہ ہما زالبول ءِ نام انت کہ بلوچی شاعری ءِ مستریں نام زانگ بیت۔ اچھا، بانک مہناز شہداد ءِ ناکوزتک و لوگ بانک بیت، بلے وہدے دروگیں پندلاں دیم گڑا ناحق ءَ سن دیگ بنت، گڑا بلے۔ ہاموش نہ نندیت۔ آئی ءَ گوشاں آ وتی پاک دامنی ءَ درنگاز کن، آ کہ منی سرا الزام جنگ بوتا، منی سرا ڈوبہ جنگ بوتا، بلے من بے میار آں، بے قصور آں۔ بلکہ وتی بے میاری ہلاپ ءَ آواز چست کن، چوش جاہے ءَ گوشیت، من ہما انجیراں پتن تاکیں، برز پما کوہانی سرا رستاں، گیشتر پما گٹ و سرشما بوتاں، من ہما باگ ءِ برزتریں درچکوں، سر منی ہچ گوات ءَ نہ سندیتا۔ اے شعر ءِ توکا وتی پاک دامنی ءَ ظاہر کنگا ایں بلے۔ کہ منی سرا کہ شہداد ءَ الزام جتا، ما پاک دامن آں، ما ہما انجیر ءِ پتن تاکاں کہ برز پما کوہانی سرا رستاں۔ بلے۔ مطلب وتی پاک دامنی، ایش توکا یک وتی غیرت مندی، بلوچی لج، بلوچی وتی پاک دامنی، بلوچی غیرت ءَ ظاہر کن۔ او مہناز ءِ شاعری توکا، درائیں شاعری توکا بچارے، آئی توکا یک مزاحمتی ہم گندگا کہ، یک بیرگیری ہم گندگا کہ، یک وتی پاک دامنی زانگ کہ۔ اگاں بانک ہانی شے مرید ءِ کہ عشقی داستان ءَ، اے و سک مشہور ایں، و عشقی داستان بلوچی کلاسیکل داستان ءِ توکا شتریں داستان ءَ کہ ایشی توکا ہر رنگ، ہر خوبصورتی گندگا کہ، ٹریجڈی ہم ہستیں، غم ہستیں، خوبصورتی ہستیں، کلائمیکس ہستیں، بلے۔ و ایشی توکا ڈرامائی رنگ و دروشم ہستیں۔ پرچہ کہ شے مرید ءِ وابانی بانک ہانی بلوچ عشقی داستان ءِ سرخیل ءِ نام زانگ بی۔ ہانی وتی دوستدار ءُ دشتار ءِ شے مرید ءِ کول ءِ وڑالی بیت۔ پرچہ کول ءِ وڑالی میر چاکر ءِ بانور بیت، گڑا آ وتی شعرانی تہا شے مرید ءِ زنگا جنت۔ آئی ءَ ڈوباریت۔ برے آ گوں میر چاکر ءَ دزبندی کنت کہ منی سناں بدے، من ءَ آجو بکن۔ بانکیں ہانی وتی گلگشانی ءَ گوں شے ءَ اے وڑا کنت۔ بلے۔ گوشتگ، سنانی ہانی او شے مرید دلگوش بدیت، مرد شاعران داد دیاں۔ میتاب و شاہی کیلگاں، لانکی بروکیں رہبراں، کس سنگین پریں دوستاں نہ دنت۔ مطلب آ الزام جنگائیں بکی سرا گوشگائیں شے مرید ءَ کہ من تئی دشتار بوتگاں، تو دشتارا مردم وتی داں و پا یک قولی حسابا و تو یک مزنیں غلطی کتا۔ مطلب آئی سرا گوں ہانی ءَ گوشائیں۔ ہاں، و چاکری حد دگہ بازیں شاعر، ہاں۔ مہربانی ہے۔ ما لوٹت کہ بگوشیں کہ مرچگی مئی سرحال اشی ات کہ بلوچ شاعری عہد قدیم او آئی شاعری، شاعران کیانت۔ یہ ہمیں نی وقت ٹیم خلاص ہیں، میں نینگ تئی۔ ہمشی کہ ہنی شما فرمائش کنی، بگوشید کہ کجا عہدش ہنی شما گپ کت، یا چنت شاعر شما ہمیں دورہ نام بگرید و مضمون و خیالات ای شعرانی چی بیتگا۔ ہمشان کہ شما گوشتن، بلے ہنی خلاصہ کنی بگوشید۔ ہنی میں شمئی بحث کجا دور سر آیت؟ واجہ دور سجہ چاکر ءِ دور ہیں، مطلب عہد قدیم ہیں۔ ہاں، عہد قدیم۔ عہد قدیم ہیں۔ ہاں، یہ دور شاعران تو پنچ دہی نام بگر، ہنچو کہ اگر یکی یکی جز بکن، یہ دور شاعر کیان، ہنچو خلاصہ بگو تو پنچ نفر نام بگر۔ واجہ یہ دور بیبگر ہیں، میر چاکر ءِ گوارزتک ہیں۔ بلے۔ او شہداد و مہناز ہیں، شہداد ءَ باز گوشک میر چاکر ءِ چک ہیں، مہناز کو ما یہ عشقی داستان بھی پدا یہ سنان دا۔ شے مرید ہانی ہیں کہ پرچہ کہ میر چاکر پدا ہانی گو مسور کم۔ ہاں۔ او شے مرید دشتار بچ ہانی ءَ۔ حمل ہیں کہ پرتگیزانی گوما جنگ کن، آئیے مہگنج، پرچہ مہگنج آئیے جنے، آئیے بلے، اے واقعات شما گوشی کہ ایشان وت بستگن یا دگہ شاعران پر بستگن؟ مثلاً یہ درو تاریخی شخصیتاں، نگہ چشم، ما حالا گوشت کنی، مثلاً آ چیزی کہ شعرانی تہا شے مرید بارہ ءَ گوشگ بیت، گوشی 77 شعری جتا، 77 داگی کتا نا۔ نیدا مردم گمان بارت کہ یہ واجہ شعر جتا۔ یا اودا کہ چاکر گوہرام گوشیت کہ تو دپا 70 شاعر مٹے، اودا ہم یہ گمان روت کہ گوہرام شاعری بیتا۔ بلے ایدگرانی ہنچین یعنی برداشتی مردم کت نہ کن کہ یہ شاعر بیتگا، بلے چون مشہورترین شاعر تو کئے نام گپت کنے یہ دورے آ؟ جی، واجہ تاریخ ءِ بابت ءَ گوشن کہ اے زمانگ ءِ درائیں کہ گپ دیم آتکاں، اے سینہ بہ سینہ ہمے شاعری شکل ءَ آتکاں، مطلب سینہ بہ سینہ۔ نوں کتابی شکل ءَ بوتگاں، آ وقتی وا ہمے پہلواناں، ہمے شیعانی کرا بوتگاں، ہمیشہ گوشتگاں۔ نوں بازیں تاریخ نویس گوشن کہ اے درست شاعر نہ بوتگاں، بلکیں ہما زمانگ ءِ شاعر دگہ بوتگاں، اے کارست کردار بوتگاں، ایشاں ہما اسٹوری، ہما کردار، ہما داستان، ہما ڈرامائی رنگ ءَ بیان کتا، ختم۔ بلے۔ باز گوشن نا، لہتیں مردم بیبگر شاعری بوتا، بالاچ والا شاعری بوتا۔ نوں مطلب مختلفیں فکر دیما آتکا۔ اے گپ ءِ توکا بازیں مطلب تضاد ہستیں، پٹ و پولکار ہم دلجمیں گپ نہ جناں، بلے پدا بھی ہر چیزاں مئے بلوچی عشقیہ شاعری بھی، مزاحمتی شاعری بھی باز خوبصورتیں۔ بلے۔ آئی ءِ توکا بلوچ ءِ ہما اقدار، بلوچ ءِ ہما حیثیت، بلوچ ءِ ہما حالات کہ بیان بوتا، آ مکمل بلوچیت ایں، بلوچی ایں۔ بلے۔ ایشی بابت ءَ نوں گوشاں کہ آئی توکا بلوچی ءِ دراہیں اقدار، بلوچی جنگ کنگ، بیر گرگ، بہادری اور زہم جنی، اور وتی دشمن ءَ معاف نہ کنگ، اے دراہیں چیز، نان دہی، مہمانداری، تو دراہیں کہ بلوچ کلچر ءِ حوالہ تو کہ مراگش کتگ، مئے داستانانی توکا گیشتریں چیز، بلوچ ءِ دراہیں اقدار ظاہر ایں، بلوچ ءِ انٹینجیبل ظاہر ایں۔ او آئی توکا ہستیں۔ پرچہ بلوچ کلاسیکل شاعری کدی چہ کجا بندات بوتا، آئی ءِ بندری شاعر کے کے بوتگاں، اے بتا ہچ وڑیں دست و نشان دست نہ کپتا۔ کس پہ اے دلجمی گپ ءَ گوشت نہ کنت کہ بلوچی کوہنیں شاعری کدی بندات بوتا و آئی ءِ بنداتی شاعر کے کے بوتگاں۔ البتہ ہمے شعر کہ مارا سینہ بہ سینہ سر بوتگاں، دست کپتگاں، اشانی بابت ءَ اے گوشگ بیت کہ اے شعر 15می کرن ئیگ انت۔ مطلب ہما دور و باریگ انت کہ یک نیمگے میر چاکر خان رند گوں لاشاریاں دست من دست بوتا و دومی نیمگا نامدار و سرمچار بامرد بزاں وتی کٹم ءِ سردار میر حمل کلمتی گوں پرتگیزاں جنگ کتا۔ بلے۔ او 15می کرن ءَ۔ نوں ای دور ءِ بابت ءَ گوشن کہ ای شاعری ءِ تب و میل بباں، طبیعت بباں، او پٹ و پولی نبشتہ کنگ ءِ جہد کتا۔ ای نبشتانک ءِ تہا چاکری عہد و باری آ دور ءِ شاعر و تب و میل۔ پرچہ اے درائیں چیز دنیگا آ وڑا کلیئر نہ اَنت کہ بازیں حوالہ گپ جنگ بوتہ نہ۔ بلے۔ تو پدا بھی بلوچی مئے درائیں پہنات کہ بباں، آ خوبصورتیں اندازے ءَ گندگ باں۔ واجہ سید ہاشمی ای لیکہ ءِ کم و باز نزیکی لیکہ واجہ میر مٹھا خان مری ہم گوشتگ کہ بلوچی کلاسیکل شاعری ءِ دست کپتیں شعرانی 15می کرن ءِ بوگ ءِ سرا راست و تچک نہ اَنت۔ آ ہم شکی اَنت، مطلب میر مٹھا خان ہم شکی اَنت کہ اے شعر دست کپتیں یا ہما دور ءِ جند ءِ شعر بوت کن اَنت، بوت نہ کن اَنت، یا رندتر ءِ دور ءِ شاعرانی ساچست اَنت۔ مطلب آ وتی وت گوشی کہ برز ءَ مطلب ایش کہ درائیں کہ گپ دیما اتکگاں، ایشانی توکا تضاد ہست اَنت، بلے پدا بھی بازیں گوشن کہ دور ہمے میر چاکر خان دور، چاکر خان رند ءِ دور ایں۔ اے درائیں کہ عشقی داستان بوتن، شہداد و مہناز ءِ، شے مرید و ہانی بی، بیبگر، اے حمل، اے دو ہمے دور و زمانگے بوتگاں۔ بلے۔ نوں ایشانی توکا، نوں گوشن کہ بازیں چیز کہ دیما اتکگاں، آ زمانگا شعر گوشگ بازیں مردما وش لج بوتا، عیب بوتا، بازا نہ گوشتگاں، بازا ہمے شعر دگراں پرماتگاں کہ بگوشے تالان بکنے، پدا دیوانا سینہ بہ سینہ اتکگاں۔ نوں ایشانی توکا پرچہ اے ٹائما تاریخ نبشتہ نہ بوتا، و اے ٹائما تاریخ نویسی بوتا کہ آ درائیں گپاں کلیئری بگوشی۔ بلے پدا بھی درستیں خوبصورتیں شاعریانی توکا درائیں دروشم گندگا کاہاں، آئی توکا سنگینی، غیرت، عزت، بلوچ ءِ درائیں خوبصورتی۔ بلے۔ او سید ظہور شاہ ہاشمی گوشی کہ اے شاعری ءِ تہا مطلب بازیں لچہ ہاں استاں، او ایشانی لچہ بباں، شعر بباں، پرچہ کہ اے وت یک الگیں جتائیں رنگے آں۔ او نہ ایشانی توکا غزل استیں، نہ مطلب ایران ءِ غزل ءَ چہ متاثر کتا، بلکہ اے وتی یک خوبصورتیں رنگے آں، او ایشانی توکا پوریں داستان ذکر بوگا ایں۔ تو اے چیز ءَ ظاہر بی کہ بلوچی کلاسیکل تہا وزن ہم استیں، او شعر ءِ تہا مثال ہم استیں، شعر و شبین ہم استیں، او شعر ءِ توکا بازیں خوبصورتی گندگا کیت نا۔ او بلوچی کلاسیکل شاعری ءِ دروشم آزاد لچہ ایں، مطلب شک دراج ایں، آزاد ایں، چو گشان ایں، چو بیانیہ ایں۔ او آئی ءِ توکا مصنوعی رنگ گندگا کیت ایں۔ ہمے وڑا اگاں ما وتی کوہنیں شاعری ءَ بچاریں گڑا بوانیں، مئے شاعری ءِ تہر نا آزاد شاعری ہم گندگا کیت ایں۔ مطلب اگاں شاعری ءَ اگاں ما پہمگا سرپد بیں گڑا آزاد شاعری وتی یک خوبصورتیں رنگ آئیں۔ نوں اے یک اہمیں گپاں۔ مہربانی۔